أرئيسة الزينة اتي بمأخلاي كوميتي حوحاز تمحلالفة نبار منغستنا إمالس بالوسانة زي لتكعية كبل بريزيدنت تادس ورده عب زهابو مجلس حبيرو باراغواي أكال نايتي ببريزيدنت دونالد ترامب زكاد زولو جملاوي ناي مسقوا غوسقواس سخونن مستهاجر زخانة زيغنتن ركبن زي بلوم سدتنياتات كاب أمريكا كتقبل مخانا فليتا بريزيدنت ترامب مس أمريكا زلو دو موبال تخسي كم زنا وحوت تفليتو سلام تعنا بالله كبرات تخطاتلتنا دمزن تبي التلفزيون نالومي مشات زحزنا يوم زيناتات جميرنا لنا نخت كتاتولنا بخبرنا الدم حبيركم تسنح بلا اساس فلما اتي بمأخلاي كوميتي حوحاز تمحلالفه نبار منغستنا يملس بالوسانه زي لكعيو كبل بريزيدنت تادس ورده اب زهابو مجلس حبيرو الزرارابي مجلس بريزيدنت بوزحات كم استردومن زمسلومن انت ترجمو وزتعذبنا انتخن بحاد وغن نوسانه اكسوم تقاوم بخال وغن دما افلوطو يهبو ينتبل تسمع له اب زريا اتوم اب العليو زقنو زمتاتات صفحات زلو مبري زهبه ات بريزيدنت نزتن لزبن زلو قربنت ون غليصو ازي كمزيلون تولو لعلوت كادر حوحات ابغداسنت اتيز تمحلالف وسانه زدهبه مدرخ لومي تجمير له ازي حزي حزباو منغستنا نمختنا بزبل مريح قال استجمر اخيبا ببريزيدنت تادسه ينصق نزلو وسانه كعمقون حزباو بايتا كحزن زغبر مخانو يغلص الله حالታት ጸጥታ ናብ አክሱም በመጓዝ ነቲ ውሳነ ዝተማያጥሉን ተቀቢሎም ከመ ዘተመለሱን አብ መግለጽ ሕውሓት እዋን ዝተሐበረ ኳን ተኾነ ፕሬዝዳንት ታደሰ ዝተቃወሙ አለው ይሉ አሎ ትርጉም አዘራራብ መግለጽ ፕሬዝዳንት ታደሰን ዕጻቀጻል ፖለቲካ ትግራይን ዝጠመተ ሓተታት ቢኤስ كم زسعبي قصل رددا متحللاي حزباو ربحا مقدامن نقالتهم برخا غريف خيوم زمصا خدك حزب محساب تزهلو واغا ومبر مقلله ميزان سلطان من اسمو اب صباح سممع بريتوريا حتى تግራይ مملاس متخاله زبريتو اب بوزحاتلو يخون امبر اتي اساتافن حقوافن كون تسبيز تغبرلو بزي دما مواصو كون تسفا بوزحات زنبره ናይ ጌታቸው ረዳ ግዛው ምምሕዳር ገና ካብ ገዙ ናብ ደጀን ተይኸደ ዝጀመረው ፍርን ዘመተን እቲ ግዛው ምምሕዳር አበሳታፋይነቱን ሓቋፋይነቱን ዝነበረ ጸገም ከይአክል ካብ መቀለ ውጽኢሉ ስራሕን መምርሕን ዘይህብ ዝተሰንከለ ኃይል ኮይኑ እዩ ዝተረኸበ ኣብ ሰንካል ህልውና ግዛው ምምሕዳር ግደ እዚ ሕዚ ወረድ ከይትዋረድ እናተባለ ዝውዕል ዘሎ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ልዑል መንባሩ ኣብቲ ግዜው ምምሕዳር እቲ ዝነበሩ አካላት በተደጋጋሚ ገልጹ ፕሬዝዳንት ታደሰ ውን ካብ ፍላሞት ቃለ ምልልሳቱ ኣብቲ ሓንቲ አነን ጌታቸው መፈንቅለ መንግስት ተገረሉ ይጻረይሉ መንባሩ ዝዝከርዩ በትዕግስትን አቢ ዓቅልን ንመግለጽ ታደሰ ዝሰምዓ አካል ሕዚ እዚ አዩ ዝበለ ዝብል ንጹር በመዓረ ዝስማዕ ማዕነት ብየለን ኣብ ሓደ ነጥብ ዝተስማዕምዕሉ ጉዳይ ኣብ ካሊእ ነጥብ እንተፍርሶ ዝረአ መግለጽ እቲ ፕሬዝዳንት ንብዙሓት ፍልፍል ምድንጋር ኮይነሎ በዚ ምክንያት ድማ ትካላት ሚድያ በብዝ መሰለን መንገድን ዋጋ ብዘውፀለን አንፈትን እንጽብጽበው ንዕዘበለና ንዝመረጸን ትካላት ሚድያ ብስሩዕ መግለጽን ክልተና ዩቲዩብ ሚድያታት ድማ ብናይቲ መግለጽ መብርህ ኣቢሉ ሓሳቡ ከረድ ዝፈተነ እቲ ፕሬዝዳንት ሕዝውን ኣብ ብዙሓት ብትኽክል እዚ ኣዩ ዝበለ ዝብል ሓደ ዓይነት ትርጉም የለን ንኣብነት ውሳነ ክሻው ዝኾነ እዋን ናይቲ ፖለቲካዊ ፓርቲ ናይቲ ተደራዳራይ ናይቲ ተፈራራማይ ውሳነ እዩ ውሳነ ድማ ናይ ፓርቲ ውሳነ ስለ ዝኾነ ተወሲኑ ኣሎ ነቲ ውሳንኡ እውን ከም ሓደ ዓርሱ ዝኽኣለ ህልውና ዘለዎ ፓርቲ መጠን ዝኾነ ውሳነ ክውስን ስለ ዝኽእል ውሳንኡ ምኽባር ኣድላ እዩ እዚ ቃል እዚ ንውሳነ ሕወሓት ኣብ አክሱም ተቀቢለ እዩ ዝብል ዘሎ ምቅባል ዝውሳነኸ ብነባር መንግስት ንክትካ ፍቃደኛ ምዃኑ ዘመላኽት ድዩ ኣይኮነ ዝፍለጥ ነገር የለን ሰሚዑ ኣለኹ የኽብሮ የዝበልካዮ ውሳነ ከመይ ጌርካ ፍልፍል ውድቀት ትብሎ ትግርኛ ንዝርዳእ ኩሉ ንምርዱ ዘጸገመ ኮይኑ ተረኺብ ኣሎ እቲ ፕሬዝዳንት ብዛዕባ መሪሕነትን ዓቕምታቱን ኣብ ዝሃቦ ቃል ሕዛ ኣይኮነን ዶ ኩናት ሰላም ምምራሕ እኳ ከቢድና ኣሎ እንትብል ዝተሰምዐ ኮይኑ እዚ ቃል እዚ ኩናት ኣይንደልል ማለት እንትኾይኑ ውሳነ ሕወሓት አክሱም ኩናት የምጽዩ ካብ ዝብል መደምደምታ ከም ዝለዓል የመላኽት እዚ እንድሕር ኮይኑ ከመይ የኽብሮን ይቕበሎ እንትብል ንዝብል ሕቶ መልሲ ሕዝውን ቀሊል ኮይኑ ይተረኸበን ሕጂ ተመራሕ ከምዚ ምግባር ይኽእል ዝብል እዩ ሓደ ጸጊምናሉ ዘለና
يترف كنات ممرحة تتطار سلام ممرحون تسقيمنا لزلنا كناتات كم زلو فلط ايو درجع علوا منجستي يزبل ريتو التبريزيدنت مجلس يكون وفرقن علوا منجستي نايز تخيل اللوي نايز تفتن اللوي مثلا بمسارات وسانح وحد نستبار رجيتاتشو زي علوا البريزيدنت تدس دما علوا زخنا من قصاص كما كم استفترون قلت اي خنن تماراتي نحو البرزاتوي فنبتت خصائص كم هي وضعي انتلي كوديتا وي كلها من استعينتي ملكا كله زي بسكون أفريقيا بري يفلده نيت تقرأ كنز متنا يكون بزعبا سممع بريتوريا سفحت نتانا انت بستدامس بريزيدنت تدسه كفتتات اتسممع حماق وصيد كولو زقبرا اتينا تقرأنا مدر دار عقمي انا تداخمه ممسو مخانو بريو ابزد خامزي مكتل بريزيدنت خوينو استسعواتو قدام بريزيدنت خوينو زفترو كفتت اي اللعالن بزي عب استفتر معات بزعبا زوصر حلافنتون زبالو نجار يلن نايت خوينات مغنيات سلانر مفراز زبل المصيم تقبلنا على وسنحنا عم يرشا تلعيلو زولو اجندا كم كونتستد كم مكاره هرتي زبل تقمي تقبلنا كنت قبلنا زي بلنا وانت قبلنا كشاب حزون هيدك خوين نازله قدلي يتلكا زي مقبل يكال نيرو صبوق ومنا تزلوكا كنت قبلنا اب خيدك كلو طينا لنا بزعبا موسى نعصات تقراي ملكيتو اب زهابوت عقيس خاز دمس قال كل تقراي قد كلو كوانت تزاربه كابينه من محرارو نمصراي مالتون كاب كادرتات حوحات وصا زخونه اكلات كوصناي مغبار حد عمت بزعبا زوصللو من قصاص زبولو نغير يلن اتزل عالم ناي دق تقراي متاخخ بوتا اتي ماخل عاوي سلطان زخونه منግስትነት منبر محبرن ماخلن زي مخانو بتدغاغامي زتزربه نغير يو تم بوليتيكا حيلتات بوليتيكا إليك بوليتيكا ليك عنه ناي بوليتيكا ليك انطرح حتى يكون هاي قبرت غالي ليك انتلكتوال ليك الله ناي تمرت ليك الله ناي ايكونومي ناي نقدر ليك الله ناي هايمانوت ليك الله ناي ليك اطرح يكون تنكع غير كاد خير الله تذبون قبل الله نمالي it's not حنقدر نسكاس نتردد أيقونه نصيف اللي تبغى مسوسنكا طعام التليون ساعات تفضل ذات ويك خيدي ونتفاتيدي تقراي كيناتنا مجمر زخلا أخول مخنيات كم زلوا عب زقلس عند بدأت بريزيدنت دما منجس فيدرال بوغن تقراي كاب زمت سكينات كده حنا نتقولون جزعت كملسن تمزابلتنا مربتهم كوسدنا لو انت بلتسمعوا يخون انبر ازك قال زي كتبلو زلكاكو نمنجس فيدراليو اندحر حاتي تخاكم زي الخاخه انت عمل سوي بكايلو كحتى زخل غازيطنيا بزي من باروغن زربون وسانه حوحات زدقف دي زقاوم كي تفلت حليفو هذا كله تقراوي زتاخويو حزل لخناتاتون اوزي بمغنياتون اوزي كزولو حادنت كلاح الحيولن زي نشتي معراري خاون تخون ملي خاون تغيت معرار نشتي معراري خاون تخون كبل زلو ولا حزل لنا يخناتاتون دوكل زي ولا اجندا حزون تخون فيدرال منجستي قلت كفال زلو زي جبوتنا خوينات مقدات كيخون نات خوينات سلام كم مسمع انصار خمتو بريتوريا زولو طايز بال permanent cessation of hostility زولو زلاقي سلام زولو زلاق سلام كم مفتار انصار زين بزقبا مملاس خوني تزيل كل شاب ناي تقراي تحزل لنا وشتنا ظلم بصواص ناتباصنا كنبر مالته يكون الزعب قال نسمع زخونه اكل بزعبا ديب ستيت حز كما يبرهلو موبالو زي ترفيو ستيتيو تقراي كن ويزن ذا ستيت دما ديب ستيت زبال نخكر زقبرلو وسانلو كاو داي تو ديب ستيت زبال عمق أصل فيزيبل زي قان زي الرأي جن زوسونلو عينة
خمس عند استاذ الله أو يبال أو ترأيو يمثل فورمان زكبر ولا تجعلي وصانتات ون هذا نايتو ديب ستيت فانكشن بتاع ما حدا جنيا أيوة كل الشعب بدي سلام نالكا بدي جزع نالكا جن ساميرتو ناقيناتو سانة ناقزع سانة كل سنة غل اتوسانه تقبلو يي كاب سلطانه كورد يون كبله اتوسانه يتقبل خون سلازي زي مفصام كسرح يون كبله بشللا منقدك حلف زفتن مجلسه بريزيدنت اتوم انتس كطف انتس كلمع اب اكسوم رزين وسانه زوسون اكلات كن اب مقله عبي اخبا كادروتاتهم لو مجميرهم لو انت بريزيدنت تادسه توسينو زلو افصاصمو كمي كم زخونه كنريو يزبله تي توصلنا توصينا الله نعدم بيت مخرنا نملس قلت أفاطات مخامي يخون كنريو تفورمال أفاطات ما أظن دوبكا خيتكا بالكا سلام توعيلكا سلام قمت عينت ملكا حمزي اللوغن فلوتي بذي مغدات سلطان لكن زعمزع زبالو ነገር የለን ፎርማል ግን بزخونه مقدك خونه يخلن ናይ ሁሉ ነገር መፍትሒ ይህን ምሂን ሙኻኑ በተደጋጋሚ ዝተዛረበ ፕሬዝዳንት ታደሰ ፖለቲካዊ ውድድርን ህዝባዊ ስልጣንን አብዘናሓን ሕሙ አካላት ዝግበር ይህን ምሂን ዝህልዎ ቅርጽን ትሕዝቶን ግን አይተዛረበን አው ናይ ዝኾነ ክስታይ መግዲት ከሆነ ይኸልን ህዝቡን እንተሆነ ናይ በሎ ናይ ግዛምዛና በዚ ናይ ምጽራፍ ነገር ዝፈትሖ ነገር የለን ጸገመ ትግራይ ቡስን መልኩ አቃሊሎም ናብቲ በህዝብ ዝተመረጸ መንግስቲ ከሰጋግሩ ትጽቢት ተገብረሎም ክልተ ግዛም ምሕዳራት አብዞም ግዛም ምሕዳራት ድማ ብምክትልን በፕሬዝዳንትን ሰርሐ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ አብዝነ ህዝብ መግለጹ ነንባዕሎም ዝዋቅዑ ሰባት ከከም ድሌቶም ትርጉምዎም ንህዝብ መሊሶም ናብ ድንግርግር ዘቱን ሐሳባት ብምንጽብራቆም ብዙሓት ይነቅፉ ወለው አብቲ እሰይ ገበርካዮምን ዝብሉ ግብራተ መልስታት በመዓረዝ ተደመጸሉ መግለጺ ቲቢኤስ አይተዓደመን ሰለስተ ዓመት ዝሓለፈ ስምምዕ ፕሪቶሪያ በውሕዱ ዝተዘመተ ላዕላዊ መሬት ትግራይ ካብ ወረርቲ ሓራካ የውፀን ካብ ሙቕ ቤቱ ዝተመዛበለ ህዝቢ ናብ መረበቱ ከይመለሰን ምሕላፉ ከይኣክል ሕዚ እውን ሓደሽቲ ፀረ ህላው ዝኾኑ ምንቅስቃሳት ገዛኢ ፖለቲካዊ ባይታን ትሕዙን ይረኣዩ ኣለዉ ፈላማይን ቀንድን ምክንያት ምፍራስ ውዕሊ ፕሪቶሪያ ኩሎም ነገራት ናብ ቅድሚ 2013 ዝነበርዎ ኩነታት ካብ ዘይምምላስ ማለት እውን ካብ ስታት ኳንተ ዝብገሱ ኳን ትኾኑ ኣብ መንጎ ተስማዕማዓት ክግበር ዝነበሮ ፖለቲካዊ ዘተን ድርድርን ማይ በልዕዎ ምትራፉ ነገራት ክባላሸው ጸላዋይ ግደም ጽዋቱ ብዙሓት ይስማዕምዑ በዚ ምክንያት ሕዚ ፕሪቶሪያ ኣየሳግር ኮይኑ ተረኺብ ኣሎ ሓተታት ቲቢኤስ ዝዕለት እንሆ عد سلطانن معول تاريخن عد تاريخن بريخ زانتان عد زانتان استصحافنياتن تግራይ ኣብዚ ሕዚ እዋን ክባር ዝባኑ ትሕቲ ዝኾነት ኣብ ኢትዮጵያ ትርከብ ክልል ንኢሱን ፎኺሱን ንጽኽብሩ ትሕቲ ዝኾነ ንትግራይ ዝምጥን ኣካል ወሪዱን ተዋሪዱን ዓለም ለኻው ጽልኡ ትሕቲ ግምት ኣብ መላእ ዓለም ዝርከብ ተሓላቂዩ ሓሚቁን ደቂቁን ዘይንኡ ዜናሞት ውዕልኡ ውዕለ ጽንተት ካብ ዝኸውን እንሆ 6 ዓመት ኣቁፂሩሎ ካብ ስናይ ዓንተብኡ ንትግራይ ወሰን ዝገበረ ብግዝኣ ዝኾርመምን ብዓቕሚ ዘዳኸመ ፖለቲካል ኢኮኖሚ ዝዓዲ ህዝቢ ትግራይ 27 ዓመት ኣብ ሰላምን ልምዓትን ሰዲሩ ኣብ ዝተባሃለሉ እዋን ዋላውን ኣብ ትመበል 27 ዓመት እኳ እንተወሲድና ልዕሊ ርብዒ ህዝቡ ተቐላቢ ሰፍቲነት ኮይኑ እዩ ዝዘለቀ ደኺሙን ተሰዲዱን ፈሊሱን ህይወት ክደፍእ ምምራጹ ሓደ ነገር ኮይኑ ኣብ ዘረገጻ መሬት ዝሃገር ከም ሰራቅን ዘራፍን ከም መፍራስ ዓድን ብሓቲ ስልጣንን ተራእዩ ኣብ ዘይበልዖን ትውቀስ ኣብ ዘይሰተዮ እንትርገም ኮፊሉ ዝረኣየ ሕሉፍ ኢትዮጵያዊ ዝነበረ መሪሕነት ካብ 2007 ክሳብ 2008 ዓመተ ምህረት ጀሚሩ ዝተረኣየ ዘርኢ መሰረት ዝገበረ ተነጽሉታትን መጥቃዕትታትን ግን ዝተፈርሐ ክቅልቀል ምዃኑ እኹል ምልክት ዝሃበ እዩ ነይሩ ኣብ ጎንደር መተማን ዝነበረ ትግራዋይ ብምኽንያት ዘርኡን ትባረር እንትቀተልን እንትዝረፍን መሓሪኻን ኣውጻኢኻን ብኣደን እዩ ዝተባሃለ ዕሙት ፖለቲካዊ ሓይሊ ትግራይ ኣብ ታሪኽ ገዲፉ ወዝኸደ ስብራት ንጎኒ ገዲፍካ እቲ ብሔር ዝሓልየሉን ዝሕለቐሉን ሓይሊ ካብ ግዜ ናብ ግዜ እናተዳኸመ ምኻዱ ወይ እውን ዘይነበረ ምዃኑ
ኣምልኻቱ ግን ልዕሊ ሓቂ እዩ ነይሩ ምባል ይከኣል እዚ ተነፅሎን ጽልኢትን ተጋሩ ተፋሒኹ ናብ መንበረ ስልጣን እቶም ኣብቲ እዋን መሓሪኻን ምዋፂኢኻን ብኣደን እዩ ዝበሉ ተጋሩ ሰበ ስልጣን ምጽጉዑ ኣይተረፈን እዚ ዝተነዓቐ ዘርኣዊ ዝኾነ ተረኽ ናብ ወናብሮምን ዘውድታቶምን ዓብዩ በብኽልተ መስመር ክሳብ ዘንጥሮም ክፉእ ግዜ ዝመፀ ሕማቕ ዘበን ዝተቀላቀለ ኣይመሰሎምን ዝነበረ እዚ ስንኩል ፖለቲካዊ መሪሕነት እዚ ከም ደመና ጽድያ ሰረበ ኩናት እንተት ኣማዕድዩ ዘይጥምትን ዘይግምትን ስለ ዝነበረ ኣብ 2013 ዓመተ ምህረት ካልኣይ ወርሒ ናይቲ ዓመት ዓዲ ሰበ ስልጣን ምዕቡል ታሪኽን በሪኽ ዛንታን ዓዲ ዛንታን ዝተጻሓፈ ንያትን ኣብ ልዕሊ ዝኾነ ትግራይ መዓት ወረደ ጽንተት ክፍጸም ሓደ ኢሉ ጀመረ እዚ ፖለቲካዊ ሓይሊ ከይተናስሐን ከይተቋጨጨን ሓደ ግዜ ኣይገመትናዮን ነርና ካልእ ግዜ ብሔረሰባት ኣብ ጎንና እየን መሊሱ ድማ ብኻልእ አንደበት ክንጭፍልቆም ኢና ክንርብርበሎም ኢና ወዘተን ብዝብል ካብ ስትራቴጂካዊ ኣማቲኡ ዝተሓደገ መሪሕነት ትጽቢት ብዝግበር ሃተውተው መዓት ትግራይ ከዋልድ ሕጊጥ በለ ንባዕሉ እውን ኣይጣዓሙን ህዝቢ ድማ እቲ ዝበርትዕ ጫፍ ናይቲ ጽንተት ክስከም ተገደደ ወረርቲ ሓይልታት ብልክዕ ኣብ ገምጋም እቶም ተወረርቲ ተረኺቡ ከምታ ዝገመትዋ ኮይኑ ማለት ሲ መናእሰይ ብዘይ ፍርዲ ብኣልማሚት ቀቲሉ ኣዋልድ ብዘይ ንሕስያ ብዕስለ ደፊሩ ህፃናትን ፈላስትን ብመዓራ ዓሚፁ ኣብያተ እምነት ባሪዑ ትካላት ህዝቢ ደምሲሱ ዘርኢ እኽሊ ቆልዩ ኣባዕር ብደዎም ስጎኦም ሰሊዑ በሊዑ ቤት ዝኸፈተ ዘሪፉ ማዕጾ ነቂሉ መስኮት ሰይሩ ጽዒኑ ኣርዑት ነዊት አንዲዱ ሲሒኑ ሰበይቲ ኣብ ቅድሚ ደቃ ውላዳት ኣብ ቅድሚ ወለዶም ዘይግበር ክገብሮ ገዲዱ ከመይ ክፉኣት ከመይ ሕሱማት ከመይ ጨካናት ከመይ ድማ ኩሉ ተግባር ዝተመረሐ ምዃኑ ኣርዩ ጫፍ ውርደትን ሕሰምን እሞ ድማ ኣብ ልዕሊ ሕያዋይ ዝኾነ ህዝቢ ትግራይ ዓለም ክስንዶ ብዝኸብድ መንገዲ ፈጺሙ እዚ መሪር ሓቂ እዚ ፖለቲካዊ ረብሓ ዘስድዖ ኩሉ ከንእሶን ክድምስሶን ይደልን ይሰርሕን ይኸውን ንኸመና ዝበለ ህዝባዊ ቅርጸ መልክዕ ዘለዎ ትካል ግን ዕለታዊ ክንገር ዝግብኦ ዛንታ እዩ ዓደይን ዓውደይን ዝበለ ትግራዋይ ብመነጽር እቶም ትግራይ ወሰን ክትከውን ዝፈረዱሉ ኣካላት ከይረኣየ ገስገሰ ብመነጽር እቶም ዓቕማ ዝደኸመ ክትከውን ዝገበርዋ ብመነጽር እቶም ርብዒ ህዝቢ ትግራይ ተሓርጓታይ ሰፍትኔት ክኸውን መሪሕነት ዝሃቡላ ከይጠመተ ወፈረ ብመነጽር እቶም ጽንተት ይመጻ ከም ዘሎ ገሚቶምን ኣሚቶምን ዘይተቃልሱላ ብመነጽር እቶም ኩናት ጎቲቶም ናብ መረብኣ ዝወሰዱላ ኣካላት ከይረኣየ ተጋደለ እዚ ጉድ እዚ ኮፍ ኢሉ እናረአየ ክወግሕ ክመስየሉ ፍቃደኛ ዘይኮነ ትግራዋይ እቲ ኣብ ውሽጢ ዝነበረ ቅርቱኡን ቂምቱን ኣወንዚፉ እቲ ደገ ዝነበረ ድማ ከካብ ዘለዎ ከባብን ዓለምን እናበረረ መጺኡ ትግራይ ኣብ ትግራይ ተራኺቡ ከቢድ መስዋዕቲ ከፊሉ ሓይሊ ሓድነት ትግራይ ንዓለም ነጊሩ መን እዩ TDF ማለት እንታይ እዩ ምስጢሩ ሓይሉ ክበሃል ገይሩ ትግራይ ውርደት እትስከም ዓዲ ዘይምዃና ነጊሩ 2 ዓመት ከም ሓንቲ ዕለት ተኳሽሑ ኣብ ፕሪቶሪያ ዓለበ ግደ ሓቂ እንተኮይኑ ስምምዕ ፕሪቶሪያ ዘበን ጽንተት ኩናት ትግራይ ዘቆመ ታሪኻዊ ውዕል እዩ ፖለቲካዊ መልክዕ ንዘትሕዝውን ፖለቲካዊ ከስቢ ክረኽብሉ ንዘከላበትውን ኣካላት ንጎኒ ገዲፍካ እዚ ውዕል እዚ እንተነኣሰ ኣብ ፕሪቶሪያ ብዝነበራ ብርዕታት ዘይኮነስ ኣብ ቀርሰበርን ቀርጸመራን ኣብ ማይጨውን ነበለትን ብዝነበራ ነብሳት ደቂ ትግራይ ዝተፈረመ ክባር ውዕል እዩ እንተኾነ እዚ ውዕል እዚ ሕዚ ድሕሪ 2 ዓመት ኮንካ እንትምዘን ነቲ በጃ ህዝቢ ክብል መስዋዕቲ ዝኸፈለ ሓይሊ ይኹን ነቲ ብሰንኪ ዝኩናት በብዕለት ዝጠፍእ ዘሎ ሓይሊ ክወሓስ ዘይከኣላ ዘይሳግር ገመድን ዘይሰግር ሰነድን ኮይኑ ተረኺብሎ ጸጋታት ፕሪቶሪያ ምዕዛዝ ኮነ ዝሓዞም ዕድላት ምስሳን ግድን ናይቲ ህዝበይ ኣብ ሓደጋ ኣሎ ዝብል ሓይሊ ቅድም ዋኒን እዩ ክኸውን ዝነበረው ስምምዕ ፕሪቶሪያ ፈላማይ ኣጀንዳ ብሄር ናይቲ ኣጀንዳ ፈላማይ ምዕራፍ ናይቲ ምዕራፍ ፈላማይ ርእሲ ክኸውንና ተገብኦ 3 ዓመት ሙሉእ ቁልቁል ዝኣፉ ኣብ ዝደፍኡ ምንቅስቃሳት ምኽራም ምሕጋይና ዝፈጠሮ ጸገም ወለደታት ክስክምዎ ናብ ዘይኽእሉ ዕዳ ይወስደና ኣሎ ዝብሉ ብዙሓት እዮም ኣብዚ ጉዳይ እዚ ከም ኣብነት ዝለዓሉ ኣለዉ ገና ጌታቸው ረዳ ናብ ስልጣን ካብ ዝመጸላ ዓለት ጀሚሩ ዝተወልዐ ውሽጣዊ ፖለቲካዊ ቅሉላው እቲ ተስማዕማዓይ ሓይሊ ህዝቢ ትግራይ ክሳብ ዝዓለት ሓለባይ ሞት ኮይኑ ክዘልቕ ምኽንያት ኮይኑ ይርከብ ኣብ ክንዲ ተመዛባላይ ምስ ክብሩን ውሕስኑን ከመይ ይምለስ ዝብል ዛዕባ ናብ ስልጣን መን ይደይብ ዝብል ኣጀንዳ ዓብለለ ኣብ ክንዲ ግዝኣት መሬት ትግራይ ከምነይ ናብ ሰዋኑ ይኣቱ ዝብል ርእሰ ጉዳይ ጉጅለ ድሕረትን ጉጅለ ጥልመትን ኣብ ዝበሃል ደንበ ተኸፋፊልካ ምጅፋዕ እቲ ዛዕበየ ፖለቲካዊ ምንቅስቃስ ኮነ እቲ ፍሉይ ኣጋጣሚ እቲ ንዲሞክራታይዜሽን ትግራይ ብዝብልዎ ዋጋን ትርጉም ርኢኻ ኩሉ ፖለቲካዊ ሓይሊ ዝተሳተፈሉ ካቢነ ፈጢርካ ትግራይ እንተነኣሰ ሓደ ማእኸል ስልጣን ማለት እውን ስቴት ፓወር ክህልዋ ኣብ ክንዲ ምጽዓር ትግራይ ከም ንብረት ገዛእ ርእስኻ ርኢኻ ዝግበር ዝተሰበረ መርከብ ናይ ምምንጣል ከቢድ ምንቅስቃስ 3 ክባር ናይ ተጋሩ ዓመታት ውሕጅ ወሲድዎም ዓዲ ስልጣንን ምዕቡል ታሪኽን በሪኽ ዛንታን ዓዲ ዛንታን ዝተጻሓፈ ንያትን ትግራይ ኣብ መንቀራቐር ክርከብ ምኽንያት ኮነ ብኡ ምኽንያት እውን ሕዚ ፕሪቶሪያ ጸገም ትግራይ ብመንገዲ ሕውየትን ዳግም ህንጸት ነቢሉ ዝኣሊ ስልቲ ምዃኑ ተሪፉ ኣብ ጎረሮ ከም ዝተሰንቀረር ዓጽሚ ዓሳ ዘይሳገር
زيساجر جمد زيساجر سند كوينو يركب عشان حاجن معدوه أمبي زبالة بوليتيكا وحيلي قول عن سبيتن لمي نوت أنت أنا زبالة بوليتيكا وبحلي إذا كل مهورن لهيك بزن تخدنا أي زوات إيلوه أمام إذن ذهب أكل نزز مس أكل كله عينو كانوا قروجي حنا مسايو النهوتي أبزق النيات كم من قصة إثيوبيا من وحش ما تحيزو نمق على استملسه قبل نبارات تقادل تحدث قناة تحدث ورد ونركب له رئينا بزدما عد سبسلت أن معبل تاريخا عد تاريخ بريق زانتان عد زانتان استسحافنيات تجري محق وسقوانوت محزن حوات كوين الله بفنج أخت ورد كبهال زقني إز بريزيدنت ولا كاب السحالة سيف إيزوك أعزل الزبل بزحريتون تهلو ولا كوا تكوردو لزقني دناقول عشوق نحاس أريئة بزبل مسلا كجلس انتقني نجرات بملكع بهيرن بمنصر حزب النزر زقنا أكلجن زم حلال فوزلو ملقت عبيو نتبوزح تسفاس تنبرر لقيتها وردا أين هنان زبل حيلي أبي تحدث بتصيحو أين هنان مبالو أجرامو تيفترن نتتجادلايت أنت زقنا تحدث وردا أين هنان زبل حيلي صباح نزمت أكل سببون أين هنان زي بلو مخنيات يلن زم كلهم أين هناياتن هو سب يوم زبلعو ولدتات يوم زبرسو عد يوم زطفو أبي جيتاتشو أكينهم أبتحدث كلوه أبتحدث لويهم أبكالي كخافو أي خلن كأند مجلسي إذا خمس زبل عد ملو نايبين زبل تاريخ مفراس ناي سلطان ما أخل كنبلو نخل مفراس ما أخل سلطان مالتون كولابس أوف ستيت باور دما أنكرار خازيت ودوك والكلاتيو إذا مخانو استرد أيوم بقر نتكالنا حاويسو بزحات أكلات أبزبن جيتاتشو كنا أبزبن تحدث بريتوريا بملؤنت نمتقام بزح دفئت زجبره أنت خونا بريتوريا بعلوان ناس إنو يسلست عمت زليق زلو اتزل على بعلوان خوغن زنبرو اتبزو علزي كأتتاو زخونة صلوا زلو حزب تجرأيو حزب تجرأي كابي جوهر كينات قوة سلزقبو اتزل على بعلوان بريتوريا أيو حزب تجرأي مريت رستو كمل سلو زقبا اتزل على بعلوان بريتوريا أيو حزب تجرأي كابتن داوسيو ناب مو بيتو كمل سلزقبو اتزل على بعلوان بريتوريا أيو حزب تجرأي اتسلاس عمت ندحريس تملسه مواقر لمعاتك من لس لزقبو اتزل على بعلوانا بريتوريا أيو حزب تجرأي كالي أمي ترف نبر حزن حزينو تبزحو ناب كالي معرف نابراك السجاجر سلزقبو اتزل على بعلوانا بريتوريا أيو أبجودن معاتن تجرأي تصادفون نزنورو منجست فيدرال خنا منجست إيرترا فانهم حرايقون كالي أزوع لزي كم تنهزب تجرأي زلوا أجداس النتيك وننزهلوهم نساتمون بزركوا سلامي سرحلو دوقهم يمهرلو يلمعلو وزتا أبز بزح أبنتن مرأين مقماتن جزين قلبتن مودة أيو بزي معدال جن سمع بريتوريا نهزب تجرأي بزلوا هصوص أدلاين الترديو نابس راح كأتو زقبو زنبرة بوليتيكاو ما أخل كابزبن تنسو جميروس أجم عتيوجو ناي ولا لدات أجم مالتوون برز دفيك توسيخوجو واجا كفل زمن تحنجت وسلست عمتات بخينهم ميزان موالات زحزو سلست عمتات تحنششهم مبخانن محنشاشن نزوم عمتات زيهم كي يأكل بركن ما أجرن إذا بهيرن خون بدم عز من استهانت أسراوي زبهال تكال حويسكا حزب تجرأي كساب سدرابيت أبزبت صح مكففال تكالاتون أكلاتون عتيو عبد كفو نايم براس حدا جاي ركب بزون سمع بريتوريا زي الساجر زتبتخ جمد زي الساجر استفر مسند كوينو كم تزبلنا يو أب جرورو سب كم استسنكر عصم عسى عدل بهر حنيقو يركب حزي حنت حتوت راح تعرف الله عد سلت أنا بعبل تاريخن عد تاريخن بري خزانتان عد زانتان استتصحفنيات تجري بزي زمت أكل زنقر نبص عين حاون زي محر نزخنا بحسب استفلو يسب بخدت عد زترتد بزوجت أو قرقص كم عبي بوليتيكاو زقصر نايحوات بأسي لعل دقاو قونت زعنبر بز مخنيات كل تأجم زخنا من قددو يسدر ويس دو يلحاسبو نبعلون نزمرحو حزبن بزدحن نايزتن لزبن من قد يسوقم زبليو برقص قليل حتى يخونن سلام نتقراي أب تقرأ قات مزلو خل مداو كلولاو نكلين كيناتن ورق كيناتن طفيو بسلاماون فاس كتكان أب مكاب عام تجارو تخرط مقبار كم زقبا بترجع يزرب أب استفراليك في العالم زلو تجارو أو عزة سلاماو قالسن يقربوا أب زلو اللوان بوليتيكا مدرخ تقرأ ناب خالص أفحي يغير اللو تقرأ مرحان تخللو بحطاو مقدي زة مردان لزبن كوف مبالن بر تخسن جونس إن زي مخانو تكالنا بترجع زسرح الزلو أجندة إذا صعب استوارده تحسوا سلام قيح مسمر حزب تقرأ مخانو نايز قلت وجنات وكوبيو تخططي لنا بس مواقع تقرأ ما زير بللوا تمنجست بللوا عقم تطعيمه بسلامي من قد فتحوا تفناقلتون لا نور لكم من لسه من قد تنورنا جزء حدنا تقرأون حمل اللو قصله حمل تقدم نورنا يو بدبلوماسياوي كسعروا لك دفع اللي جب عن بي
እዚ መንኻ ላ ተናዓኻን ለሎ ፖለቲካስ ብህዝቢ ትግራይ ልጠቅም መሲሉ ነው ይሰማይ ሓደ ፖለቲከኛ ሲኣኽለኒ ኢሉ ሓድጎ ክኢል ኣለዎ እኮ ዳይ ተፈናቀልቲ ብጣዕሚ ዝገርም እዩ ዓድለኛታት ኣይኾኑን 5 ዓመት ሙሉእ ኣብ ቁርን ፀሓይን ዝኣረገ ኬንዳ ሕዚ ኬንዳ እውን ሲኢኖሞ ኣብ ፀሓይ እዮም ልሓድር ለውዕሉ ቅድሚ ሕዚ ያው ግዜያዊ ምሕዳር ላመኻነኻ ኣምዚ ይመለሶም ይዜ የለን ገለ ይበሃል ነይሩ ሕዚ እሱ ናይ ኩልና ጥያቄ እንታይ ኮይኖም ዳለ ይምለሱ ስለናታቶም ለይ ይስራሕ ካብ ላውፅም ዶ ክትኸዲ መጀመርያ ተሰጥሐ ህዝቢ 5 ዓመት ሙሉእ ልናፈቐቶ መረበት ተፈላለየ ህዝቢ ብጥሜትን ቁርን እናተወድኡና ሞቱ ሕክምና የለ ቀለብ የለ ክዳን የለ تقدم يلس بميديا كواي الرأي نيرو دمصوم يسمع نيرو حزن عام لذكرهم سب يلي صوم دو قاديفنا تمزاوال حزبنا وقنا ناب مربتو تنملس دسمل خمايه مالتي كلتي تقوم لي توساني تناي بوليتيكان تناي هيمانوت تقوم كعرك خيل الله كاب بوليتيكا وغنتنينت ناس اخون الله سلام كسو كلو كل ነገር ገዲፍና መድረኽ ይዳሎ ደቅ ትግራይ ይተአከው ዙይት መፍትሒ ኩናትና መጨረሻ ማለት ዝኾነሉ ተስፋ ይገብር ለሐሸ ጽባሕ ከልዩ ህዝቢ بفلاي تمنسي تريو تحزن يخ بزح منسي حنينو لو مصباح كجمر يخون بلبل سقات كاب قالات حليفو على السوشيال ميديا كاب صحفو حليفو بميوزيك كغلصو جميرنيو موزيقاتاتون تمساسال سقاتاتو بموزيقاو كتنفسلو جميرنيو سو زولد كنبر ادل كوهاو كمرعا كولد تم عبيتي بهوت تاريفهم كابو سلطره خوينم تاريفهم وليدهم دق مرعيهم للو ساتم الرأي وكري عدل كوهاو تسفاي قبر سسرنايو كقطبنا التقرا عدي الحشه مصاي كليا تسفاي قبر ناي وصاي باراغواي اكال نايتي ببريزيدنت دونالد ترامب زكاد زلو جملاوي ناي مسغواغوسغواس زخونن مستهاجر زخونه زيغنتن ركبن زيبلوم سدتنياتاتن كاب امريكا كتقبل مخانا فليطا تهاجر كاب حموز جمر قداماي زور 15 ቋንቋ اسبانيا زاربو سدتنياتات كتقبل مخانا منيستر غدات وصا باراغواي فليطو از سغومتزي اكال نايت ممحدار ترامب مستهاجر زخونه ركب زيبلوم سالسا هاجرات سدتنياتات ملا زختلو زلو اكاتا استراتيجي مخانو يغلص الله كساب حزي كوستاريكا السالفادور كساب حزي كوستاريكا السالفادور ديمقراطياويت ريبابليك كونغو استوانن دوب سودانن سدتنياتات نمقبال نمسار بمليونات زقصر سممعات فريمان اللوها كما اكل نايزي استراتيجيك امريكا لعلي 4 مليون دولار وعلات سدتنياتات زقبلو وصاتنياتات هاجرات كم زخفلت አባላት ባይቶ ዲሞክራቲስ ይገልጻሉ ይኹንምበር ጉጅለታ ተጣባቅ ሰብአው መሰላት ነት ተግባር ሽብራው ሜላን ኢሰብአው ተግባርን በመባል በትሪኮኒ ነሞሉ ፍላይቶም ስደተኛታት ዝላአኹለን ሀገራት ከም ደቡብ ሱዳንን ኮንጎን አበኩናተን ዘይምርጋን ተሸሚመን ምህላውን አብገምት በምእታው እትስክፍታ አዙ ይኸብድ ክገብሮ ኪይለሎ አምባሳደር አሜሪካ አበ ፓራጓይ ሮበርት አልተር ነትስምም ምልክት ጥቡቅ ርክብ ክልጤን ሀገራት እንኳን ተገለጸ ተቃውሞን ስክፍታታትን كيجلس كيلولو بمسارات أبصاب أسوشيتد بريس من محدار ترامب مستوسخ 44 هاجرات تمساسال سمم معتن من فررام سفح دفيت كمز جمرة تجلسوا بسنكي كينات إيران واقع كوندم بسالسا مئتا وسخ كم زرعات فلتو أب علم تزعبي أفراي كوندم زخونة تكال كاراكس بسنكي تأب مونغو إيران أمريكا وإسرائيل زكاير زلو كينات واقع مهرتو كوندم كوسخ مخالو فليتو اتي اب عمد لعلي 5 بليون كوندم زفري اب ماليزيا زمدبرو كوبانيا بسنكي معصاوش مت هرمز اب قرب طرن نغراتن ندادن بزتفطر قلولاو وصايتات مفراي كوندم اصغام مخانو مجمارو حبيرو بزي مخنيات دما وانا كاير سراحتو كوبانيا غوهميا كيات واقع كوندم ب30 ميتاو العليين وسخ كم زرعه غليصو بمسارات حلافته كوبانيا سبات توسخ وصايتات غزاوتن منكاي أبز عرلو زلولو وان أبو وان كيناتن قطباو زير غصنتن زولدوم صقماتن فريات كوندم باستاس 30 ميتاوي وسخ كم زرعي غليصو
ኣብ መስመራት መራኸብ ዝረአ ዘሎ ቅልውላው ከም ሲሊኮንን ኣሞንያን ዝኣመሰሉ ጥረ ነገራት ንምርካብ ጸጋም ብምዃኑ ወሰኽ ንከርኢ ምኽንያት ከም ዝኾነ ተሓላፍ ኩባንያ ገሊጹ ብምኽንያቱ ኩናት ማእኸላይ ምብራቕ ወሰኽ ዋጋ ንኮንደም ጥራሕ ዘይኾነስ ትኬት መንገዲ ኣየር መዳበርያ ምግብን ፍርያት ኤሌክትሮኒክስን እውን ዝጸሉ እንትኾን ምዕጻው መስመራት ንግዲ ዓለም ለኸ ንህይወት ተጠቀምቲ ኣጸጋሚ ይገብሮ ከም ዘሎ ዘርኢ ምልክት እዩ ተባሂሉ ፕሬዚደንት ትራምፕ ምስ ኢራን ዘሎ ደው ምባል ተኽሲ ከም ዘናውሖ ተፈሊጡ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ምስ ሲኤንቢሲ ኣብ ዝገብሮ ቃለ መሕተት ምስ ኢራን ዘሎ ስምምዕ ደው ምባል ተኽሲ ናይ ምንዋሕ ድሌት ከም ዘይብሉ ገሊጹ ዋላ እንተነበረ ይኹን እምበር እቲ መዓልቲ ከይተዛዘመ ፕሬዚደንት ትራምፕ ውሳኑ ብምቕያር ነቲ ደው ምባል ተኽሲ ንዘይተወሰነ ግዜ ከም ዘናውሖ ተፈሊጡ ትራምፕ መጀመርታ ነቲ ደው ምባል ተኽሲ ንምንዋሕ ግዜ ብልናን ብምባል ፍቃደኛ እኳ እንተዘይነበረ ጸኒሑ ግን ብመሰረት ሕቶ ፓኪስታን እቲ ስምምዕ ክቕጽል ምውሳኑ ዘዝከር እዩ እዚ ውሳነ እዚ ዝተወሰነሉ ድማ መንግስቲ ኢራን ብከቢድ ዝተኸፋፈለ ብምዃኑ ሓበራዊ ናይ ሰላም ሓሳብ ክቕርቡ ዕድል ንምሃብ ምዃኑ ገሊጹ ኣሜሪካ ኣብ ድርድር ዝሓሸ ዓቕሚ ከም ዘለዋ ዝገለጸ ትራምፕ ብጽቡቕ ስምምዕ ከም እንውድእ ይኣምን እየ ምስ በለ በቲ ካልእ ገጽ ድማ ሰራዊት ኣሜሪካ ንመጥቃዕቲ ኣብ ልዑል ድልውነት ከም ዘሎን ኣብ ስምምዕ እንተዘይተበጽሑ ግን እቲ ደብዳብ ከም ዝቕጽልን ኣጠንቂቑ እቲ ደው ምባል ተኽሲ እኳ እንተተናውሐ ኣሜሪካ ኣብ ወደባት ኢራን ዝገበረቶ ናይ ባሕሪ እገዳ ከም ዝቕጽል ተፈሊጡ ኣሎ እዚ ድማ ኢራን ኣብ መዓልቲ ክሳብ $500 ሚልዮን ክትከስር ይገብራ ከም ዘሎ ትራምፕ ገሊጹ ሰበስልጣን ኢራን ነቲ ናይ ኣሜሪካ ምስጓም ደው ምባል ተኽሲ ንድንገተኛ መጥቃዕቲ ግዜ መዕደግ ሜላኢ ብምባል ነጺጉ ኣሎ ብተወሳኺ እቲ ናይ ባሕሪ እገዳ ኣሜሪካ ኣዋጅ ውግእ ምዃኑ ብምጥቃስ ወታደራዊ ግብረ መልሲ ከም ዝህቡ ምግላጹ ተፈሊጡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ጥቓ መጻብቦ ሆርሙዝ ኣብ ሓንቲ ናይ ጽዕነት መርከብ ናይ ኢራን ናይ ውግእ ጀላቡ መጥቃዕቲ ከም ዝወረዳ ተገሊጹ እዚ ድማ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ወጥሪ ዝያዳ ይጋዶ ከም ዘሎ ጸብጻባት የመላኽቱ ጸብጻብ ዚ ናይ ሮይተርስ እዩ We caught a ship yesterday that had some things on it which wasn't very nice, a gift from China perhaps, I don't know. I thought I had an understanding with President Xi, but that's all right, that's the way war goes, right? We're going to make sure that they never have a nuclear weapon because they'll use it to blow up, because they're religious fanatics and they will use that weapon to blow up the world. ኣብ መወዳእታ TBS TV ስሩዕ ፈንዎ ካብ ዝጀመረሉ እዋን ፈሊሙ በቦርሑ ፍሊናት ትኹረት ኣንፈትና ነጸራ ዜናን መደባትን ቀሪጹ ኣብ ምፍናው ምጽንሑ ይዝከር እዚ ሒዝና ዘለና ወርሒ ሚያዝያ ኣብ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት ዝቐጸሉ ዓበይቲ ህዝባዊ ጸገማት ሕዚ እውን ስፍሓትን ዕምቆትን ወሲኾም ይኸዱ ምህላዎም ስዒቡ ይፈር ዘሎ ክብሪ ብሔር ይሃስ ዘሎ ድሙቕ ታሪኽን ይብተን ዘሎ መንነታዊ ባእታን ስጋኣቱ ኩናት ተሓዊስዎ ክፈጥሮ ዝኽእል ውድቀት ኣብ ምዕራብ ዘድሃበ ኮይኑ ናሃሩ ኩናት ንምክልኻል ባይታ ሰላም ንምስፋሕን ከምቹ ኣብ ኣገዳስነት ሳልሳይ መንገዲ ክጽመድ እዩ ባህረ ሊቃንን ፖለቲከኛታትን እታ መንግስትነት እትጠልብ ዘላ ትግራይ ጸገም ትግራይ ኣብ ትግራይን ብደቂ ትግራይን ኣብ ክንዲ ንምእላይ ምፍታን ሕቀተረኻት ገሊኡ ንሰሜን ገሊኡ ንደቡብ ተፈናጭሉ ናሃሪ ፖለቲካና ብተኽንታት ተቃርኖታትን ረብሓ ህዝቢ ሒዞም ዝኸዱ ጎነጻትን ዝግለጽ ኮይኑ ኣሎ ኣብዚ ከምዚ ዝበለ ምፍንጫል ማእኸሉ ትግራይ ዝገብር ንዝደለዮ ረብሓን ዝምድናን ድማ ምስ ሰሜን ይኹን ምስ ደቡብ ኣብ ተመጣጣኒ ሚዛን ኮይኑ ርክብ ዝምስረት ፖለቲካ ይደሊ እዚ ድማ ሳልሳይ መንገዲ ኢልኻ ክውሰድ ይከኣል ትግራይ ካብ ኣትያቶ ዘላ ኩለመዳዊ ጸገም ክትወፅን ህዝብና ናብ ግቡእ ክብሩ ክምለስን ኣብ መንጎ ኣሕዋት ዝህሉ ሰናያ በዚ ሳልሳይ መንገዲ ኣማእዚንኻ ብምምራሕ መጠሻ ህዝባዊ ባይቶ ትኹረቱ ናይ ዝገበረ ኣንፈት ቃልሲ ንምእታው TBS ጠቕላላ ዜናን መደባቱን በዚ ዝተቃነየ ክገብር እዩ ንሎም እንሆ ሳልሳይ መማረጽታ ማለት እዩ ብጣዕሚ ጽቡቕ መማረጽ ንብላ ሓደ ሰዓርን ተሰዓርን ይውሉን ክልተ ናይ ህይወት ምጥፋእ ናይ ሪሶርስ ምስኣን ናይ ደጊምካ ምፍንቃል ምስዳት ይውሉን ናይ ጠረጴዛ እዩ ዝጓነ ሓይለ ይህልን ኩሎም ፖለቲካል ሓይልታት እዮም ከፊሎም ዝውግዑ ዝሓሸ ማእኸላይ ሓሳብ ሒዞም እዮም ዝወፁ ኣትኩል የማ ክልተ ዋልታል ነበረ ሓይሊ ኮምፕሮማይዝ ገበሪ ኢኻ ትበሃል ማእኸላይ መማረፂ ኢኻ ተውፅእ ማእኸላይ ሓቂ ኢኻ ተውፅእ ሳልሳይ መንገዲ ይበሃል እዚ ሳልሳይ መንገዲ እንትሒዝካ ኣብ ማሕበረሰብካ ተስፋ ኢኻ ትፈጥር حويتي خاتفتر ناي كلهم حيلتات قبولنا زلو تخلع منجستي خاتقبر
እዚ ተኸላ መንግስቲ ኩሎም ሓይልታት ቅቡል ስለ ዝገበርዎ ላብ ሪኮንስትራክሽናል ሪካቨሪ ኢኻ ትኸይድ ተፈናቀልትን ስዱታትን ብሓደ ኣጀንዳ ብሓደ ዓቕሚ ኩሉ ዓቕሚ ተኣኪቦም ንክምለሱ ፖለቲካል ድርድር ኢኻ ትገብር ናይ ቀጻለ ኣንፈት ናይ ትግራይ ኣንፈት ኢኻ ተውፅእ ናብ ምርጫ ለሸጋገረካ ተኸላ መንግስቲ ኢኻ ትገብር ኢንሽን ኢኻ ትምልስ መንግስትነት ኢኻ ትምልስ ናይ ትግራይ መንግስትነት ትዋና መንግስትነት የለዩ ጽላል ተጋሩ ስለዘየለዩ ጽላል ተጋሩ ኢኻ ትተክል መጀመርያ ንዑ ስለዝጠቅም ጽላል ተጋሩ ተኽለተለኻ ሰዓርን ተሰዓርን የለን ጠበንጃ የለይ ዕንወት የለይ እዚ ሕዝሉሎ ንሕማቕ ፕሮፓጋንዳ የለይ ማእኸላይ መማራፂ ዝመጽእ ኣው ፍትሕን ተሓታትነትን ክህሉ እዩ ፍትሕን ተሓታትነትን ብይቅርታ ክትሰጉሮ ትኽእል ኢኻ ምክንያቱ ኩሎም ዓቕምታት ትግራይ ኣብኒውኩም ለጥፈስ ኖ ዓቕሚ ትግራይ እዚ ካብ ልሕዝ ጀሚርና ኣጀንዳ ዓፂና ድሕሪ ሕዚ ብይቅርታ ንሽገሩ ሃይ እዚ ለኣክል ቅፅዓትማ ክፍፅም ኣለዎ እዚ ይገበን ተባሂሉ ናብ እርቅን ስግግር ይነሻገር ካብኡ ድሕሪኡ እቶም ሜይን ዝበሃል ወይ ድማ ቫይታል ናሽናል ኢንተረስት ዝበሃሉ ሒዝካ ትሰርሕ ማለት እዩ ኣብኣቶም ይትፈላለየ ማለት እዩ ድሕሪኡ እስቶም ተፈፅመሎም ናይ ስትራቴጂን ታክቲክን መንገድታት ኢኻ ትፈላለዩ ስኻ ንውርዩ ኣብ መረፃ ለሰዓረ መንግስቲ ይፈፅም ማለት እዩ እዚ ሳልሳይ መማረፂ ኻሊ ይብሉ ክልተ ደቅና ነዋዲኺ ውልድን ዋላደን ነባሊዒ ዓዲ ሓወስ ነይሩ ዓዲ መርዓ ዓዲ ዓበይቲ ዓዲ መንእሰይ ነይሩ ዓዲ ቆልዓ ዓዲ ተስታይ ነይሩ ዓዲ ጣዓ ኣንታ ዝኩሉ ናበይ ኣሎ ህዝብና ሰላም ይበል ኣሎ ክቡራትን ክቡራንን ዜናታትና ክትከታተልዎ ዝፀናሕኩም ይመስል ነይሩ ምስ ተረፉ ካልኦት ምድላዋት ቲቢኤስ ሓቢርኩምና ፅንሑ በብዘለኹም ወሰላም